امان هاڻي پئسا مليا اٿئي هاڻي مونکي ريموٽ واري ڪار وٺي ڏي ۽ ٻيو ريموٽ وارو جهاز وٺي ڏي. هائو چڙا هائو ٻڌو سين هاڻي گهر ۾ لڀي راشن ڪونه هن کي ريموٽ واري ڪار وٺي ڏي ۽ جهاز وٺي ڏي سريلي کي. هل ڌوتي، خبر به اٿئي آئون تنهنجو انتظار پيو ڪيان، هيڏي دير ڪئي اٿئي، گرمي به لڳي پئي آ. اڙي خبر ڳالهه ئي نه پڇ، خبر به اٿئي هيڏي رش لڳي پئي آ اتي ماين جي پئسا وٺڻ ڪو سولي ڳالهه آ. مڙئي هڪڙي کي مڙئي ٻول سول هڻي ٻه ٽي رپيا ڏئي پئسا وتم، انهيء ڪري دير ٿي وئي. پئسا وتئي ته نڪرڻ جي ڪر نه، هڪڙي ٿلهي هلي سگهي ڪونه. مون کي اڳواٽ نياپو ڪرائي، مان ڪلاڪ هتي گرميء ۾ بيٺو آهيان. ٿلهي اڃا ڪيئن به آهيان، جيئن تيئن ڪري توهان جي پوري ته ڪيو ويٺي آهيان نه، ڀلا اڳواٽ نياپو ڪرڻ ۾ ڇا ٿيو؟ هل ڙي بگا پٽ اهي لتون ڏيکارجان پر صبر ڪر. مان پوڙهي اچي پئسا وٺڻ وئي آ. رڳو اچي بادام کارائيندس توکي اهي لتون ڏيکارجان اچي رڳو امڙ بينظير جا پئسا وٺڻ وئي آ رڳو اچي پوڙهي. هڪڙو ته هي لهي ئي ڪونه ٿو ڪڇ تان. ٻيو ته سڄا ٿانء وڄا مان ٽيڙي وئي آهيان مان ڇا ڪري ڇا ڪيان. ساهرن مان جيئن آئي آهيان جهڙي نڌڻڪي ٿي وئي آهيان. سڄو ڏينهن گڏهه وانگر ٿي هن گهر ۾ ڪم ڪيان. ٻيو ته هي ڊڊو سڄو ڏينهن ڪڇ تي چڙهيو ويٺو آهي. هل ته ڇوڪرا توکي مان پينگهي ۾ وجهان نه ته هونئن مون کان ڪم ڪونه ٿيندو هي. هلندي هل ڌوتي هلندي هل ڇوڪرن کي خبر پئي ته رپيو به ڪونه ڇڏيندئي. هلان ته پئي اڃا ڇا ڪيان ڇوڪرن کان وڌيڪ ته چچڙ تون آهين. ڀڳا ڏي خبر پوڙهيء دير ڪئي آ رڳو اچي اچي گهٻراء نه اچي ويندي اچي ويندي. اڙي ڇورو ڪڪڙائي بيٺو آ. ڇا ٿي؟ پوئتي ٿي پوئتي ٿي ڌوتي ڪڪڙائي بيٺو آ. اڙي تون ان کان نه ڊڄ ڇوري کان مان بيٺي آهيان تون هل اندر هل. ڏس ڏس اچي ويئي ڀڳا امان بابا اچي ويئي. هليا هليا امان هليا هليا هليا. امان پوڙهي پئسا ڏي جلدي ڪر جلدي ڪر اڄ شرط آهي منهنجي. موچڙو کڻي ڏي. ڇا موچڙو کڻي ڏي امان پئسا ڏي پئسا ڏي اڄ شرط آهي منهنجي. جوتو لاهي شروع ٿي وڃي گهر ۾ لڀي اٽو ڪونه هير کپتي پٽ ٿي ويو. اڙي ٺهيو ٺهيو مان پاڻ ئي سمجهايانس ٿي. ائي امان اچي وئي. بي بي ام ڇوڪرا تون ته لهه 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 ڇوڪرا ڪڇ تان لهه. امان مون کي پئسا ڏي مان ڪپڙا وپڙا وٺان منهنجي لاء ڪپڙا آهن ئي ڪونه منهنجا ڪپڙا سڀ ڦاٽي پيا آهن امان. ڇوري تون ته بس ڪري ويهه مان ڪپڙا وتان نوان. هيڏي مجبوري لڳي پئي آ گهر ۾ اٽو آهي. ۽ امان پاڻي آئي آن. امان پئسا کڻي آئين؟ پاڻ ٿي پئسا خبر پئي آ کڻي آئين. مون کي ڪجهه ڏي ته مان ڪجهه نشو پتو وڃي ڪيان. ڏي ڀلا پئسا تيسين ڇا ٿي مون ڏي. ڏي ڀلا پئسا. اي نه پوڻي ڏسي ڇا ٿي جلدي ڪر خاص چڙهي وئي آ. چوين پيو ڌوتي مون کي پئسا ڏيان ته مان راشن پاڻي وٺي ڇڏيان. هل هل گهر ٿي ڏين گهر ٿي ڏين هاڻي ڏي پنهنجي بابن سان منهن. مان به ڇا ڪيان اولاد ته تنهنجو آ نه جهڙو تون جهڙا تنهنجا پٽ مان ته تان مان اچي ڦاٿي هيو. هيروني ڏسين ڇا ٿو. بابي کي قابو ڪر ته مان پاڻهي ٿو پوڙهيء کان پئسا ڦريان. وٺ ڙي ڪارا ڪڪڙ. اچئين ٿو مڙها. اڙي ڪجهه شرم ڪر ڪجهه حيا ڪر. لئه خنا لت ته وڄائي رات پيء جو به حيا شرم نٿو پئي بيغيرتو. لئه خنا لت ته اچو ته بيغيرتو. اي وٺ. خبر الائي ڪهڙي گناهن جي سزا پئي ملئي، اهڙا نافرمان پٽ پيدا ڪرايا اٿئي، عزت ئي ڪونه ٿا ڪن، نڪو تنهنجي نڪو منهنجي، جيڪو اچين ٿو جيء ۾ بس ڪيون ويٺا هن. ڏچي ۾ مون کي تو وڌو آ، نه مان توسان شادي ڪيان، نه اهي ڏينهن ئي ڏکيا مان ڏسان. چپ چاپ لڳي پئي آ گهر ۾. بابا سڀ خير ته آهي؟ توهان سڀ پر هي امان ڇو پئي روئي بابا؟ ادا وارا ته صحيح آهن نه؟ پٽ ڇا ٻڌايانء، ماڻهي کي ٽي مهينه ملن پئسا بينظير جا، سي به تنهنجا ڀائر کسي ويا. ڇا بابا؟ پئسا کسي ويا؟ ها ها زوري پئسا پڙي آ پڙي کي لتون مڪون وري منهنجو ماء جو ئي خيال ڪونه ڪيو بيغيرتن. سڀ جيڪي پئسا مليا ڦري ڪري هليا ويا. ها ادا ها ادا رمون، اب بابا کي ڌڪ هڻي زور تي پئسا ڦري ويا، سري جو خيال بابا جو ڪو نه ڪيائون. پٽ، ٽن مهينن کان پوء تنهنجي امڙ کي پئسا مليا آهن. هن نڀاڳن کي ڪهڙي خبر ته گهر جو خرچ ڪيئن ٿو هلي. بس بابا بس، مون کي وڌيڪ گهر جو حال نه ٻڌاء. مان به هن گهر جو فرد آهيان، مون کي خبر آهي چڱي طرح ته گهر جا حالات ڪيئن ٿا هلن. پر هنن بيغيرتن کي اهو شرم حياء نه آيو. پنهنجي مڙئي پيء کي ڌڪ مڪون هڻي امان کان پئسا کسي ويا آهن. بابا اها ڳالهه مون کان برداشت ڪونه ٿيندئي. مون کان برداشت ڪونه ٿيندئي بابا اها ڳالهه. پٽ رمون ڳالهه ٻڌ ائين نه ڪر ائين نه ڪر پٽ رمون. اڙي اڙي سمجهائينس تون ڏينگهو آ ڏاڍو ڪٿي پنهنجي ڀائرن کي هڻي نقصان ۾ نه وجهين. پٽ رمون هوش مان ڪم وٺ. نه بابا. نه روڪ، نه روڪ، جيڪا اڄ هنن توهان سان بدسلوڪي ڪئي آ، مون کان برداشت نه ٿو ٿئي بابا. مان چوين ٿو هٿ ڪڍ بابا مون مان، مان نه ڇڏيندس ٻنهي کي زنده. پٽ رمون، تنهنجا ڀائر آهن. ڀائي پياريون حدون هو ڪراس ڪري ويا بابا، هٿ ڪڍ مون مان. پٽ رمون، مڙ، مڙ، ڀائر آهن، ائين نه ڪر، مڙ ڪجهه پٽ رمون، مڙ، ائين نه ڪر. اڙي وڃيس پويان خبر وڃيس ڏاڍو ڏينڪو آ ڪو نقصان ڪري وجهندو وڃيس وڃيس. ادي، خير ته آهي؟ رمون ۽ کٻڙ کي مون ڏٺو تڪڙا تڪڙا ويا پئي، خير ته آهي؟ ادا ڪهڙا مان پنهنجي پٽن جا حال ٻڌائين. هڪڙو ڪوڪڙي هڪڙو هيروني پيء سان وڙهي پئسا کسي ويا آهن. رموء کي خبر پئي ويو اٿن وڙهڻ پيء به ويو اٿن پويان. ادي، گهٻراء نه، کٻڙ ويو اٿن پٺيان، رمون هروڀرو ائين نه ڪندو، الله رحم ڪندو، گهٻراء نه، گهٻراء نه. اوچتو بابا پيڪ ٺاهي. بابا چيم به ته ڳاڙهي پينٽ هڻ، تون وري اڇي وٺي آيو آهين. بابا هيء به مشڪل سان ملي آ. اوريجنل گڙدو اڄ مليو آ مونکي، اهڙا امان جا پئسا اڄ مليا، اوريجنل گڙدو ڳولي وٺي آيو آهيان. اها سڄي محنت منهنجي آ. پيو وٺ پنج، محنت وري هن لعنتيء جي آ. اداڪاري ڪئي آ مون، محنت وري هن جي آ. اداڪاري مون به ڪئي، بابا کي مون پڪتو، پوء ڀڳو پئسا کڻي. نه ته ڪونه کسي سگهيا.